كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم باذن الله غادي نوجدوا واحد لابوش نتاع الفواكه، يعني لابيش الخوخ اللي غادي نديرها في هذا نتاع لابوش هذا. يعني هاد لومول ديال لابوش اللي شريته ببابو، ديك جوله اللي درت لكم في بابو يدير 4 اورو. هاد لابوش نتاع اليوم غادي تكون كلاصي، دونك المقادير ديالها ساهلين. عندي هنا لابيش يعني الخوخ اللي كيتباع هكا في واحد لابو دو كونسيرف، وغادي نضيف لها واحد دانونه يعني هذا في خطره، وفي الوسط غادي يكون بحال الكريمه بلا ماسكاربون والسكر. فوالا غادي تكون بلا بيش وبلا كريم ماسكاربون. اذا غادي نبداو على بركه الله. Donc bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui nous allons préparer une bûche glacée à la pêche et puis mascarpone. Donc j'ai acheté ce moule à bûche à Babou si vous êtes intéressé. Donc il est au prix de 4 euros. Voilà, donc nous allons commencer à la barakatillah. غادي نهز هاد لابيش نفوتو في الميكسور. اول حاجه غادي نديرو في الميكسور نطحنو ونضيف له ديك دانونه، يعني نديرو في الميكسور هو الاول نطحنو، وغادي نحميه شويه في واحد الكاسرول ونضيف له دانونه بلا ما ندير لا جيلاتين. غادي ندير دانونه يعني اي غو، يعني اي نكهه تاع دانون تقدروا ديروها. دونك اول حاجه غادي نشد هاد لابيش وغادي نفوتو في الميكسور ديالي. دونك لا بروميير شوز ا فير سي دو ميكسي مي بيش avec le sirop. دونك درت هذيك لابيش درتو مع الماء ديالو، يعني داك السيرو ديالو باش نطحنو معاه. فوالا كي تشوفوا يعني تحطوا مزيان. غادي نضيفو في واحد الكاسرونه ونديرو فوق البوطه يسخن حتى يسخن مزيان ونضيف له ديك دانونه. دونك فوالا une fois mixé, je vais le mettre mettre mon mélange dans une casserole et puis le mettre sur feu. Donc une fois qu'il est bien chaud, à ce moment-là je rajoute un yaourt. une fois يحمى يسخن يعني مزيان غادي نضيف له هذيك دانونه ديالي. Voilà, غادي نضيف له le yaourt. Donc une fois que c'est chaud, je vais mettre mon yaourt et bien mélanger le tout. Donc je mets mon yaourt et je mélange le tout. Bien mélanger le tout. Et je vais mettre juste la moitié dans mon moule à bûche. غادي نخلط مزيان وغادي ندير النص في المول نتاع لابوش ديالي، غير النص يعني لا موتي. كما راكم تشوفوا معايا درت النص نتاع داك الخوخ اللي درتو مع داك لو ياغورت وضفتو في هاد المول، يعني درت النص هنا وخليت النص. غادي نديرو في الثلاجه يجبد شويه ونضيف له لا كريم ماسكاربون ونزيد عاود نضيف له هذا. اول حاجه غادي نديرو في الثلاجه باش يشد راسو ونولي معكم. دونك جي مي لا موitié de mon mélange, donc la pêche avec un yaourt. Donc j'ai mis juste la moitié et là je vais le mettre au frais une fois, enfin dans un congélateur. Une fois que c'est glacé, je vais le ressortir pour mettre la mascarpone au milieu et ensuite l'autre moitié qui me reste de ma casserole. دابا غادي نخلط هاد لا ماسكاربون نخدمها مع شويه سكر، لان الماسكاربون هي هادي كما تعرفوا.
وغادي ندير معاها شويه السكر وغادي نخدمها مزيان باش هي اللي غادي تكون في وسط نتاع لابوش ديالنا. دونك ديك لابوش اللي درتها في الثلاجه تبرد، وراني نوجد لا ماسكاربون يعني اللي غادي تكون في الوسط. Voilà, donc je vais travailler entre temps, je vais travailler ma mascarpone avec un peu de sucre le temps de ressortir ma bûche. Cette mascarpone, c'est ce qui va donc au milieu, donc on aura une bûche à la pêche et puis à la mascarpone. كما راكم تشوفوا لا بوش ديالي درتها في الثلاجه في المجمد تجمدت شويه، وغادي نضيف لها لا كريم ماسكاربون اللي طربتها مع السكر، يعني غادي نديرها الفوق يعني غير النص تاعها، باش من بعد غادي نزيد عاوده هذيك الخليط اللي كان بقى لي نتاع الخوخ. Voilà, donc je viens de la sortir du congélateur, donc elle tient bien. Je vais pouvoir mettre ma crème mascarpone au milieu, juste un peu, et ensuite je la remets au congélateur. Et pour la dernière étape, remettre le reste de mes pêches. Voilà. Donc d'abord غادي ندير لا كريم ونوريلكم كيفاش. كما راكم تشوفوا معايا درت لا كريم ماسكاربون وخليت شويه في الجناب هكا كما راكم تشوفوا، باش نزيد ديك لا كريم يعني غادي نديرها في الثلاجه كي تبرد، نزيد لها داك النص اللي كنت خليته. فوالا يعني استفتها هكا لا كريم تمشيوه مزيان وتردوها في الثلاجه. Donc une fois que vous avez mis la crème mascarpone, étalez bien le tout et remettre au frais. الآن كما راكم تشوفوا هذيك لا ماسكاربون قصاحت يعني صافي تجمدت، غادي ندير لها هذاك الخوخ اللي كان بقالي. Voilà, donc comme vous voyez ma couche de mascarpone a bien pris. Donc je vais pouvoir mettre mon jus, enfin mon mélange de pêche. Voilà, bien remplir les bords afin d'avoir une bûche assez voilà comme ceci. Voilà كما كتشوفوا درت ديك الخوخ فوقو، وغادي نردها للمجمد ونوريكم الطبق النهائي ان شاء الله. Donc voilà, une fois que vous avez mis la pêche jusqu'au bord comme ceci, et je vais mettre à nouveau au frais et je vous montre le résultat bidnillah. Donc c'est une bûche glacée comme je l'ai dit au départ. كما راكم تشوفوا معايا لا بوش ديالي صافي وجدت. هذا هو الطبق النهائي كما راكم تشوفوا، كتجي على هذا الشكل. ديكوريتها بهاد لي غوفر فان لي غاتو هكا، كتجي على هذا الشكل. فوالا سي une بوش غلاسي. نتمنى تعجبكم. الا عجبتكم ما تنساوش ديروا لايك، واللي مازال ما اشترك في القناه مرحبا والف مرحبا. انا نوري لكم كيفاش كتجي لداخل، يعني كتجي هكا. هذيك لا كريم ماسكاربون كتجي فيها هكا، وهي كتجي على هذا الشكل، وهذاك لو مول كيعطي لها هاد يعني هاد لا فورم اللي هكا. ولا كتجي على هذا الشكل، يعني تقدروا تصاوبوا لي بوش كلاسي في الديور ديالكم بسهوله وبمقادير بسيطه وكيجيو روعه. Voilà les filles, j'espère que vous allez aimer. Donc c'est une bûche glacée facile à faire. Donc moi je l'ai décorée comme ceci. Vous avez donc le choix pour la décoration. Voilà, c'est une bûche facile à faire
et puis il n'y a pas mieux de faire quelque chose maison. Donc une bûche maison, c'est parfait. Et puis là, on voit bien la crème mascarpone à l'intérieur. Et puis ça donne ça. Et puis le moule, comme je vous ai dit, moi je l'ai acheté à Babou au prix de 4 €. Donc c'est bien d'avoir un moule à bûche. Comme ça, vous pouvez faire chez vous vos bûches facilement. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous aimez, n'oubliez pas de liker. Et pour celles qui ne se sont toujours pas abonnées, bah, soyez les bienvenus. Voilà, et ça donne ça. اللي مازال ما يشترك في القناة مرحبا والف مرحبا، و اللي راهم عندي في القناة مرحبا بكم من جديد. والسلام عليكم.